تربت ءِ دمگ سنگانی سر ءِ جاہمنند شیر جان ءُ آئی ءِ کماش ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ تربت پولیس ءَ دو درزن ءَ گیش ایکسپائری جوس ءُ پیپسی دزی کنگ ءِ بہتام ءَ مئے لوگ ءِ سرا چھاپہ جتگ، لوگ ءِ تہا پرشت ءُ پروش کتگ ءُ من ءَ تھانہ ءَ لوٹائینتگ ءُ منی سرا لٹ ءُ کٹ کتگ ءُ منی لوگ ءِ الماری ءُ ٹی وی پروشگ بوتگاں۔ لوگ ءِ زالبول لٹ ءُ کٹ کنگ بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ ما نزانیں کجام ظلم ءَ مارا دزگیر کنگ ءُ لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ عبدالوہاب یک نشہ یے، آئی ءَ وتی چکانی واستہ جوس ءُ پیپسی زرتگ کہ آ ایکسپائر بوتگاں، پمیشکا پولیس ءَ لوگ ءِ سرا چھاپہ جتگ ءُ مارا لٹ ءُ کٹ کتگ۔ آہاں آئی جی پولیس بلوچستان ءُ ڈی I جی مکران ءَ لوٹ کتگ کہ ایشی ءِ نوٹس زورگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔